بسم اللہ الرحمن الرحیم، بڑھتے ہیں ایک اور وائس میسج کی جانب۔ یہ تو مجھے لگ رہا ہے کہ اشتیاق ہیں ڈینمارک سے۔ ہاں جی، یہ بولتے ذرا آرام سے ہیں۔ السلام علیکم ڈاکٹر صاحب، اشتیاق بولنا پیا، کی حال ہے؟ بالکل ٹھیک ہے ڈاکٹر صاحب، گاں سوئی ہے، تینوں جیل نہیں پی پیندی یہ تے نہیں کہ دتا جائے، دے دتا جائے، میری جان ہے ہونی۔ اونوں اس طرح کرو، ڈیلمازین دا ٹیکہ لاؤ، 2 cc دا ڈیلمازین دا ٹیکہ لگے گا تے جیر جناب نکل جائے گی، فوراً جیر پی جائے گی، فکر ہی نہ کرو۔ دعاواں چ یاد رکھنا، اور بعد دے وچ میرا پروگرام دیکھتے رہو کہ کس چیز دا کاڑھا بنا کے دینا ہے۔ وہ 100 گرام لے لو السی، 100 گرام ہالیوں، تے 1/2 کلو گڑ وہ بنا کے تے وہ دے دو بسم اللہ کر کے۔ وہ ادھ پا سفید زیرہ بھی پا لیا جی، ادھ پا سفید زیرہ، ادھ پا ہالیوں، ادھ پا السی، تے ایک 1/2 کلو گڑ وہ کاڑا بنا کے بھی دے دیو۔ بسم اللہ، اللہ فضل کرے گا، بہترین جیر شیر پی جائے گی، اور مبارک جے، اللہ تعالیٰ فرام کرے، اور سارے ڈینمارک تے کھاریاں نو سلام، ایمان اللہ۔ اس پروگرام کا اختتام کرتے ہیں، اللہ اکبر کبیرہ، حضرت ابو حریرہ رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ طاقتور وہ نہیں ہے جو لوگوں کو پچھاڑ دے، بلکہ طاقتور وہ ہے جو غصے کے وقت اپنے آپ کو قابو میں رکھے۔ یہ میں بخاری اور مسلم سے کوٹ کر رہا ہوں، دعاؤں میں یاد رکھیں، فی امان اللہ۔